نائب مزن وزیر ءُ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ گوں چینی سفیر جیانگ زیڈونگ ءِ گند ءُ نند بوتگ۔ دفتر خارجہ ءِ ردا گند ءُ نند ءَ پاک چین ہمے موسمی اسٹریٹجک کوآپریٹو پارٹنرشپ ءِ اعادہ کنان ءَ فریقاں مزن وزیر ءِ دورہ چین ءِ نیام ءَ طے بوتگیں دو نیمگی اتفاق رائے ءَ عملی جامہ دئیگ ءِ عزم درشان کتگ۔ پاک چین دوستی ءَ مزید مھکم جوڑ کنگ ءُ سی پیک ءَ اپ گریڈ کنگ ءِ عزم کتگ۔ بلوچستان اسمبلی ءَ درائیں اراکین ءِ بجٹ ءِ سرا بحث کنگ ءَ پد سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، گوستگیں درستیں اسمبلی سیشناں چہ ایوک ءَ بجٹ ءِ سرا بحث ءُ ایراد جنگ بوگ ءَ انت۔ ما سیلوشن یا آئی ءِ گیش گیوار کنگ ءِ سرا گپ نہ کنگ ءَ انت، ہما کہ باز الارمنگ انت۔ سروزیر ءَ گوشتگ، مارا معاملات نتیجتاً بحث ءِ سرا آرگی آں۔ نیول چیف ءَ گوشتگ، مسلح افواج ناشرکاری ءِ دیمپانی کنگ ءِ صلاحیت ایر کن۔ کراچی ءَ پاکستان نیول اکیڈمی ءِ 121می مڈشپ مین ءِ پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ نیول چیف ایڈمرل نوید اشرف ءَ گوشتگ، ٹریننگ سرجم کنوکیں کینڈیڈیٹ ءُ آہانی مات ءُ پتاں مراد بات پیش کناں۔ امید انت کہ دوست ملک ءِ کینڈیڈیٹ سیادی ءَ فروغ دئیگ ءَ وتی کرد ءَ ادا کناں۔ آئی ءَ گوشتگ، انگور کلاس اپدوس ترندیں ہترانی دیمپانی کنگ ءِ صلاحیت ایر کن۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ، انسداد ڈینگی گام ءَ کوتاہی یا غفلت ہچ بر اوپار کنگ نہ بیت۔ ہور ءِ موسم ءِ آیگ ءَ گوں ڈینگی ءِ وڑیں نادراہی شنگ بوگ ءِ ہترہ ودی بیت۔ بنجاہی وزیر داخلہ ءَ اسلام آباد انتظامیہ ءَ الرٹ کتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ چیئرمین سی ڈی اے، چیف کمشنر اسلام آباد محمد علی تاندوہ ءَ چہ رابطہ کتگ ءُ آیاں ڈینگی ءَ چہ رکگ ءِ ہاتر درستیں ایس او پیز ءِ سرا ترندی ءَ گوں عمل کنگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ، ہور ءِ آپ نکاسی یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءَ پولیو ءِ یک دگہ کیسے دیم ءَ اتکگ۔ اے کیس ءِ رپورٹ بوگ ءَ پد نوں پولیو کیسانی کچ شش ءَ سر بوتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءِ ردا صوبہ ءَ پولیو ءِ نوکیں کیس ضلع قلعہ عبداللہ ءِ تحصیل گلستان ءَ دیم ءَ اتکگ، ہما کہ 24 ماہ ءِ چک ءِ تہا گندگ بوتگ۔ زانگ بہ بیت، سئے روچ ساری ءَ ہم قلعہ عبداللہ ءَ پولیو ءِ یک کیسے دیم ءَ اتکگ۔ ایشی ءَ پد رؤکیں سال ءَ ضلع قلعہ عبداللہ ءَ چہ رپورٹ بئیوکیں پولیو ءِ کیس ءِ کچ سئے بوتگ۔ بارکھان رکنی شہر ءَ ترندیں ہور ءِ سبب ءَ بیکری ءِ گودام کپگ ءَ چہ سئے مردم بیران، چوشکہ سئے مردم باز ٹپی بوتگ۔ بیران بئیوکیں ءُ ٹپی مردم ملبہ ءِ چیرا چہ کشگ بوتگ انت ءُ نزیکیں اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پشاور ءَ یونیورسٹی روڈ ءِ یک نجی گیسٹ ہاؤس ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ نو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے تراک مبینہ وڑاں گیس لیکیج ءِ سبب ءَ پیش اتکگ۔ ایشی ءَ ابید تراک ءَ چک ءُ زالبول ہم ٹپی بوتگ انت۔ ٹپی نزیکیں اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ چوشکہ پولیس ءِ مزنیں کچے ویل جاہ ءَ سر بوتگ۔ کراچی ءَ ترندیں گرم ءُ لوڈشیڈنگ، آپ ءِ تنگی ءِ سبب ءَ شہریاں جتائیں دمگاں زہرشانی کتگ۔ کراچی ءِ بازیں دمگاں 12 کلاک تک لین ءِ لوڈشیڈنگ برجاہ انت، چوشکہ کش گوری دمگاں لوڈشیڈنگ 15 کلاک ءَ سر بوتگ۔ ایشی ءَ چہ گرم ءِ جتگیں شہریانی جنجالاں گیشی بوتگ۔ شہر ءَ سرجمیں شپ ءَ لین ءِ بندش معمول جوڑ بوتگ ءُ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ شپ ءِ ساعت 12 بج پد ہم لوڈشیڈنگ کنگ بئیگ ءَ انت۔ ترندیں گرم ءَ لین ءِ بندش ءِ ہلاپ کراچی ءِ جتائیں دمگاں جاہمنند زہرشانی کنگ ءَ انت۔ انسداد ناشرکاری آمید گس اسلام آباد ءَ خاور مانک ءِ تشدد کیس ءَ پی ٹی I ءِ وکیل فتح اللہ برکی ءِ درخواست ضمانت منظور کتگ۔ انسداد ناشرکاری آمید گس ءِ جج طاہر عباس سپرہ ءَ فتح اللہ برکی ءِ ضمانت 50,000 کلدار مچلکانی عوض منظور کتگ۔ وکیل سپاہی ریاست علی ءَ گوشتگ، ویڈیو ءَ بچارت، فتح اللہ برکی تھانہ انت، ایشی سرا کوش ءِ دفعہ ہم جتگ، ہچ شواہد نیست۔ وکیل ءَ گوشتگ، خاور مانک ءِ ہمراہ پرائیویٹ مردم بوتگاں۔ کراچی ءَ یوم عاشور ءِ موہ ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری سرا بندش جنگ بیت۔ صوبائی محکمہ داخلہ ءَ محرم الحرام ءَ تیوگیں صوبہ ءَ دفعہ 144 نافذ کتا۔ ایشی ءِ نوٹیفکیشن ہم شنگ کتا۔ نوٹیفکیشن ءِ ردا محرم ءَ ابید اجازت مچی ءُ ریلی کشگ ءِ سرا بندش جنگ بیت ءُ اے بندش ءِ اطلاق یکم محرم ءَ بگر داں 10 محرم ءَ داں بیت، چوشکہ 9 ءُ 10 محرم ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری سرا پابندی بیت۔ محکمہ داخلہ ءِ گوشگ انت محرم ءِ نیام ءَ سلاہ ءِ نمائش ءُ ڈرون بال دیگ ءِ سرا ہم بندش بیت۔ پی ٹی I اتحاد ءَ پاکستان ءِ نیم ءَ چہ افغانستان ءِ توکا ارش کنگ ءِ مخالفت کتا۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ قومی اسمبلی ءَ ہیال ءُ لیکہ درشان کتگ، گوشتگ، افغانستان ءَ چہ ناشرکاری بوتا، پسہ ءَ دئیں۔ مہلوک ءُ ملک ءِ رکینگ واستا مارا حق است کہ ایشی پسہ ءَ بدیاں۔ آئی ءَ پد اپوزیشن گلانی نیما چہ ہنگامہ ءِ دیوان لوٹ کنگ بوتا کہ اے دگہ ملک ءِ تہا دزمانجنی کنگ مہ بیت۔ محکمہ موسمیات ءَ مروچی کراچی ءَ گرمیں زور ءَ کم بیگ ءِ گمان پدر کتا۔ تیابدپی دمگاں ہور شندگ ءِ پیشکشی ہم کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی ءَ درجہ حرارت 36 ءَ بگر داں 38 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتا۔ چوشکہ گوستگیں روچ ءَ گوات ءِ تہا نمی ءِ تناسب 49 درسد ریکارڈ بوتا۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت مروچی ملک ءِ گیشتریں دمگاں موسم گرم ءُ مرطوب بیت۔ کیاماڑی پولیس اہلکارانی شہری ءَ چہ رشوت زورگ ءِ خفیہ ویڈیو دیما اتکا۔ ویڈیو ءَ اے گندگ بوگا انت کہ یک پولیس اہلکارے رکشہ ءُ موٹر سائیکل سواریں مردماں چہ زر زورگا انت۔ سندھ ہائی کورٹ ءَ احوالکار نصراللہ گڈانی ءِ کوش ءِ کیس ءَ پاکستان پیپلز پارٹی ءِ باسک، قومی اسمبلی ءِ خالد لنڈ ءُ آئی ءِ دوئیں بچک نور محمد ءُ شہباز لنڈ ءِ ضمانت منظور کتا۔ میرپور ماتھیلو ءِ مقتول صحافی نصراللہ گڈانی ءِ کوش ءِ درگت ءَ سندھ ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتا۔ ایم این اے خالد لنڈ ءُ آئی ءِ بچک نور محمد لنڈ حفاظتی ضمانت ءِ واستہ سندھ ہائی کورٹ ءَ سر بوتگ انت۔ آمید گس ءَ درخواست گوشدارگ ءَ پد خالد لنڈ ءُ آئی ءِ دوئیں بچکانی 15 روچ ءِ حفاظتی ضمانت منظور کتا۔ صوبائی شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ، مروچی پنجاب اسمبلی ءَ سر وزیر مریم نواز ءِ گشتانک ءِ نیام ءَ اپوزیشن ءَ ہما کتگ آ در اخلاقی بوتا۔ مریم نواز اسمبلی ءَ وتی 100 روچ ءِ کارکردگی ءِ حوالہ ءَ چہ گشتانک دئیگ ءَ بوتگ کہ اپوزیشن ءَ نندوکیں اراکین ءَ آئی ءَ زاہ ءُ بد کتا، ہما کہ در انسانی عملے۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ، پاکستان ءِ گچینکاری ءِ درگت ءَ امریکی قرارداد قابل مذمت انت۔ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ پاکستان مسلم لیگ نون ءِ جاوید لطیف ءَ گوشتگ، نواز شریف مدام جیلاں مان کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ باسکاں پگار ءُ مراعات ءِ درگت ءَ ترمیم کثرت رائے ءَ چہ منظور کتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءِ موجودگی ءَ پیپلز پارٹی ءِ باسکاں پارلیمنٹ ءِ مراعات ودی کنگ ءِ درگت ءَ ترمیم پیش کتگ۔